درہبات شرپداریں چاروکاں، ہر جاگہ ء وش و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ء۔ بلوچستان اکیڈمی تربت ء چیردستی ء چاپ و شنگ بیوکیں تاکبند آدینک ء دہمی جدیت تاک ء سپہ نمبر 346 ء اسحاق خاموش منیر مومن ء دستونکانی نوکی ء سرحال ء نبشتہ کنت کہ ما کہ وتی شئیری لبزانک، ہاسکر دستونک ء نیمگ ء نگاہے شانک دئیں تہ اے گپ پدر انت کہ بنداتی زمانگ ء دستونک ء چہ اردو و پارسی زبان ء سان و اثر زرت، بلے میزان میزان ء وتی کشکی گیشینان کت۔ مئے کرا دستونک 1922-23 زمانگ ء مارا چہ ملنگ شاہ ء کرا دست کپیت۔ پدا جلال فقیر نامیں مردے ء نام دیما کئے، بلے صبا دشتیاری ء گوشگ ء ردا آئی ء شئیر گار و گور بوتگ انت۔ سن 1950 ء رند ماں دستونک ء پڑا حکیم حق گو، دوست محمد بیکس، اسحاق شمیم و قاسم ہوت وڑیں لہتے نام دیما کایاں۔ اولی سرا کہ 1951 ء گل خان نصیر ء شئیری دپتر گلبانگ چاپ و شنگ بی، لچہاں ابید ہمدا مارا دستونک ء تہر دیما گندگا کئیت۔ بیت کنت کہ دوست محمد بیکس شاعری ء پڑا مہ بیتیں، مراد ساحر وڑیں جوانیں دستونک گوشیں شاعر دیما نیاتکگ اتنت۔ و ہمے رنگا اگاں قاسم ہوت ء وڑیں نبشتہ کار مہ بیتیناں، بیت کنت کہ سید ہاشمی ء گونگیں سرخیلیں دستونک نویس ماں شاعری پڑا ودی نہ بیتگ اتاں۔ و بیت کنت کہ بلوچ سرا 1958 زمانگ ء گرانیں جیڑہ و جاور میاتکیناں، بیت کنت کہ گل خان نصیر، محمد حسین عنقا، عبدالواحد آزاد وڑیں شاعر ودی نہ بیتگ اتاں۔ مئے کرا نوکتریں غزل سن 1970 زمانگ ء کئیت و پما سر بی۔ سن 1970 ء رند دستونک وتی سرحال، درشانداب، تب و تکنیک ء جہت ء چہ نوکیں دستونک ء نوکتر گندگ ء کئیت۔ بلوچی دستونک ء زگریں بلوچی وتی جند ء رنگ و داب ء تہا نویسگ ء مستریں زیبائی سید ظہور شاہ ہاشمی ء کرا مارا گندگ ء کئیت۔ اے ہما زمانگ ات کہ بلوچی دستونک اے دگہ زبانانی دستونک ء دروشم ء چیر تران ات، بلے سید ء اے کشک تاب دات و دستونک ء را بلوچی دستونک ء دروشم دات۔ ہمے زمانگ ء سید ء گوشت کہ موسمی ہوراں پرچیا ساحل ء سرا پہ کیا چماں وژدلیں دروتے برتگ ات۔ گرانتریں بنبار انت منی بہر ء کپتگیں، انگہ ہم سربارے ببوتیں من زرتگ ات۔ نوکیں دستونک کہ 1950 ء زمانگ ء مئے کش و گوراں شنگ و تالان ات، وہدے ویل آماچ بوت و وتی اصل دروشم ء چہ در اتک۔ بلے رندتر ء نوکتریں دستونک چہ جدید دستونک ء جتا و گستا نہ انت، بلے وتی گپت و گالوار ء ردا جتائیں دروشمے ء گندگ بیت۔ جدیدتر یا نوکتریں دستونک ء وتی پجار ء ہاتر ء نہ کہ لسانی تجربگان ء وتی بنہشت ایر کت و نئیکہ زند ء چست و ایرانی تہا ویل آماچ بوت۔ اے دستونک وتی رنگ و روگن و باطن و ظاہر ء جہت ء یک نوکیں رنگ و دروشمے داریت۔ نوکتریں دستونک ء دستونک ء ربیدگ ء را مہکمی و سنگینی یے بکشاتگ۔ اگاں ما ازمی ردا بچاریں تہ نوکتریں دستونک ء ہما نوکیں ربیدگاناں دیمروی داتگ کہ آ دستونک ء رنگ و رژن ء تاں دیر ء برجاہ دارگ ء بودشت ء دارنت۔ نوکتریں غزل یا دستونک ء تہا ترکیب سازی، چیدگ و چہر و شبینانی کارمرزی ء مئیل ء یا نوکیں دروشمے بکشاتگ۔ ہمے تکنیکی نوکیانی سوب ء نوکیں مانائی پژدر سہرا بیتگ انت کہ نوکیں عہد ء روشت، مئیل و نوکیں مارگ و مارشتانی جاندار کنگ ء پرارزشتیں کردے ادا کت کناں۔ چیدگی و چہر و شبینی درشان ء دستونک ء تلم تلی و جہلانکی و شاہگانی ء گیش کتگ۔ سید ہاشمی، عطا شاد، مراد ساحر، جی آر ملا، کریم دشتی، بشیر بیدار، ظفر علی ظفر، محمد حسین عنقا ہما نام انت کہ جدید غزل یا نوکیں دستونک ہمیشانی ہاترا پہ مارا دست کپی۔ دستونک ء ہمے وشبو 1960 ء بگر داں 1980 ء کش و کرا شنگ و تالان انت۔ بلے دیمترا ما گندیں کہ دگہ لہتے شاعراں جدید غزل ء دیوال دور داتگ و جدیدتر غزل ء ڈگارا وتی گامگیج ایر کتگاں۔ چو کہ مبارک قاضی، منیر مومن، غلام حسین شوہاز، رزاق نادر، ڈاکٹر فضل خالق، گل محمد وفا، منظور بسمل، ممتاز یوسف، میر عمر میر، نثار یوسف، شرف شاد، ڈولی بیگ، زبیر مختار، ارشاد پرواز، اسحاق خاموش، مجیب مجاہد، علی جان داد، قاسم فراز، مجید عاجز، امیر دوست و خالق ارمان۔ ما کہ نوکتریں دستونک ءِ باروا جیڑیں، گڑا مئے خیال دمانا منیر مومن ءِ نیمگا روت کہ منیر ءِ دستونک بلوچی شعری ربیدگانی یکشلیں ردی ءِ ہواریا گوں دودمانی و چاگردی پژدرا گوں وتا ہور زوران و جتائیں گالوار ءِ کالب ءِ تہا ایر کپیت۔ منیر مومن ءِ دستونک ڈنی تجربگ و داخلی ویلانی پدرائشتاں۔ منیر ءِ دستونکانی تہا درورکاری ءِ ازم آئی ءَ چہ گوستگیں عہد ءَ گیشینیت۔ آئی ءِ چہر و شبین و چیدگانی تہا آئی ءِ عہد ساہ زوری۔ منیر ءِ درورکاری ءِ تہا ایوکا است ءِ عکس ودی نہ بیت، بلکیں نیست ءِ دروشم ہم شامیت۔ شپ ماں چماں بورینتہ دوریں شہر قرارانی۔ شپ ماں چماں بورینتہ دوریں شہر قرارانی، مہری گوماں آگاہاں بتکاں پل مہارانی۔ و تو کہ مئیم ءِ ہمراہ ئے شہر ءِ ملنگاں چے لوٹ ئے؟ مندرکی ءَ بوت نکاں پیروز ءِ گفتارانی۔ یا چہ ارساں چم سرریچاں و دل سرکیل چہ یاتاں۔ چہ ارساں چم سرریچاں و دل سرکیل چہ یاتاں۔ اے راہاں رتکگیں بیگاہ نوں تاساں کنگ لوٹاں۔ نہ سبزاں اوست درچکانی نہ مرگانی گلگ شہماں۔ نہ سبزاں اوست درچکانی نہ مرگانی گلگ شہماں۔ گنوکیں برمشے بس اے میتگ ءِ دمکاں تچگ لوٹی۔ اگاں ما گوں ہورت نگاہی ءَ بچاریں تہ منیر مومن ءَ گوں نوکتریں سرحالاں جدت و درشانی ءِ رنگانی ہواری ءَ جدیدتر دستونکاں دیمرئی ءِ پر ارزشتیں کردے ادا کتگ۔ آئی ءَ گوں وتی جند ءِ آزمودہ کاری، دیدانک و مارشتاں بلوچی دستونک ءَ را انچیں رنگے بکشاتگ کہ کرن و سن بہ مٹاں، بلوچی دستونک ءِ جدائیں دروشم ہمک دور زمانگ ءَ چم و دلاں دارگ بیت۔ کوہ و گیاباں، دمک و دریا روشنا، تو چراگے ئے تئی دنیا روشنا۔ سمبہنت بندیں دریگانی نصیب، چم سلامت ہر تماشا روژنا۔ و بیا زمستاں پوشگائیں میتگا، بیا منا را آس پیڑا روژنا۔ ہر کجا چاراں منیر گنداں وتا، مہر تئی آدینک ءِ پیما روشنا۔ رنگ و دابانی زیارت ءِ جاہاں، چماں زوراں تئی سرمہ دان کناں۔ منیر مومن ءِ دستونکانی عروضی وانشت ءَ چہ مردم اے جاگہی ءَ اوشتیت و اٹکل جنت کہ آئی ءَ انچیں وزن شعری صورت ءَ زرتگ و گچین کتگ انت کہ مئے کرا کلاسیکل عہد ءَ چہ پد باز کم کارمرز کنگ بوتگ انت، چوش کہ من تئی اوست ءِ تنگیں مرگے بوتگاں، زامریں درچکے نیست کہ شپدرنگے گراں۔ کاروان کندان ءَ گوست چہ تمک ءَ سوچن ءِ، سوچن ءِ پیم ءَ گاران و شوہازگ نباں۔ یا بیا کپوت نندیں و ساچیں پہ وتا یک ساہگے، تو ملوریں بیگہ ءِ دل، من زہیریں مردمے۔ البتہ چوشیں رنگ چد و پیسر مارا عطا شاد ءِ گورا گندگ ءَ کئیت۔ پہ درور، پہ ہوشاماں ترہیت بشامیں زرد ءِ گمجتیں بولان، کپنت بیر و سرپنت دمبال و سبزیت سرومگیں بولان۔ یا سیاہ شپیں زند ءِ گمجتیں پاساں ہر کدی، من چراگ جاڑیں شانتگاں گل بیتا ودی۔ و دوزہی گشتاں جنتی ارمان ءِ پدا، دل گلا بال انت جی ہیال ءِ ناسرپدی۔ و مہر دلکش بی آسر گم ءِ جنجال کپاں، کہ رگامانی پدا سرپتگیں دمبال کپاں۔ ماہکانی ءَ نودے شپ تہاری ءَ ترمپے روچ ساہ سرے لوٹی۔ زند چو جل ءِ گیابان دم پہ دم پہ ہر راہ گوز مہر ءِ درورے لوٹی۔ منیر ءِ ہمک دستونک ازمی و تکنیکی جہت ءَ آئی ءِ پختہ کاری ءِ پدرائشت انت۔ زبان و بیان ءِ زیبائی، بندشانی دلکشی، ترکیبانی نوکی و ایدگہ تکنیکانی ہردگانی گوں نازرکی ءَ کارمرزی منیر مومن ءِ دستونک ءَ چہ وتی عہد ءِ دستونک ءَ چہ جتا ءَ کن۔ آئی ءِ دستونک سرجمی ءَ کلاسیکی لوٹ و گزراں پیلو کنان ءَ یک نوکیں کالبے ءِ تہا وتا جاگہ دیاں۔ منیر ءِ درشانداب ءِ شہم، گپتار ءِ شیرکنی، آئی ءِ دستونکانی ابدمانی ءِ مانزمان انت۔ منیر ءِ شیرکنیں گالوار ہمینچو جتا انت ءُ وشیں کہ پہ گوشدارگ ءَ گوشانی تہا لذتانی شیرگاں ترمپ ترمپ ءَ پٹینیت ءُ گوں وانگ ءَ مردم ءَ کیفے دنت۔ تو کہ است ئے آس بلی چول جاں۔ تو کہ است ئے آس بلی چول جاں۔ ایمنا اے گوات نندی دل ءُ نادانی نکاں۔ دراہیانی آس مرتا کشک گیابان ءِ ملور۔ عشق دمبرتا مروچاں کار بیرانی نکاں۔ مرچاں روچے صد برائی دل گوں سنگاں دپ کپی۔ مرچاں سالے سجدگے تاوان پیشانی نکاں۔ منیر مومن ءَ جدید تریں دستونک ءَ را نوکیں شعریت ءِ تاماں چہ سرریچ کتگ۔ آئی ءِ دستونک جتائیں تکنیکی دروشمانی سوب ءَ جدید دستونک ءَ را یک جتائیں پجارے دنت۔ آئی ءَ نوکیں عہد ءِ بنی آدم ءِ ذہنی سفر ءَ را جتائیں کائناتی پدرائشت ءِ وسیلگ ءَ سہرا کنگ ءِ کوشست کتگ۔ منیر ءَ ربیدگی درشانداب ءِ ہمراہی ءَ نوک نوکیں چیدگ ءُ چہر دیم ءَ آورتگ انت۔ ءُ منیر ءِ گچینی چیدگ چہر شبینانی تہا درشک، مرگ، شپ، سجدگ، گوات، عشق، سنگ، سفر، شینک، آس، لیب، دریا، کانچ، کشک، داوا، انگر، گیابان، تماشا، ملمہ، مہیم، چراگ، دمک، لوگ، جنگل، کپودر باز ارزشت دارنت ءُ اے کلیں لبز وتی تہا جتا جتائیں مانا دارنت۔ آئی ءَ گوں وتی شئیری نظام ءِ کمک ءَ اے لبزانی باطنی امکان ءَ را پدر کتگ۔ 50 ءِ دہک ءَ چہ ہمے لبزانک ءَ کہ ما چہ ترقی پسند لبزانک ءَ کمے گستا گندیں، مردم ایشرا نوکیں لبزانک ءِ نام دئینت۔ نوکیت یا جدیدیت ءُ بدلی ءِ گالبنداں مردم اشکننت، ہمک مردم ءِ دل ءِ تہا یک نوکیں مارشتے جاہ جنت۔ پگر ءُ ہیال ءِ چول طوفانی ءِ رنگ ءَ چست ءُ ایر بی، وہدے بنی آدم وتی چاگردی ءُ نیکراہی ڈبہانی پیلوی ءَ گوں دزگلائیش بی، عبادت جاہانی تہا، لوگی زند ءِ تہا، بیپار ءِ تہا، دود ءُ ربیدگی زند ءِ تہا، ورگ ءُ چرگ ءِ تہا، لیب ءُ گوازی ءِ تہا ءُ راجمانی پژدرانی تہا اے گالبندانی مانا ءُ بزانت وتا دگہ دگہ پوشاک پوشاں۔ پہ درور، گار ءُ ہونڈ ءُ دشت ءُ جنگلانی زند ءَ چہ مرچیگیں زند ءِ زنداب، کشت ءُ کشاری ءِ تہا آشوبی مشینی ساز ءُ دزگاہ ءِ کارمرزی، کارجاہانی تہا دیمرئی، سیاست ءِ داب ءُ دروشم، لیب ءُ گوازی ءُ بنی آدمی زند ءِ ایدگہ تک ءُ پہنات۔ اے نوکیں دنیا ءِ تہا آہگ ءَ بنی آدم ءَ لکاں سال گوستگ انت، بلے بدلی گوں ردومی دروشم ءَ دیم ءَ روان انت۔ مرچیگیں بنی آدم گوں بدلی ءِ طوفان ءَ نہ ایوک ءَ دیم پہ دیم ءَ اوشتاتہ، بلکیں وتی کرد ءَ ہم پیلو کنان انت۔ منیر مومن ءِ دستونک وتی جتائیں درشانداب ءِ سوب ءَ یک جتائیں پجارے دارنت۔ لبزانی گچین گوں نازرکی ءَ کماہگ دستونک ءِ دلکشی ءَ گیش ودینیت۔ ءُ منیر اے گپ ءَ جوانی ءَ زانت کہ ہمے تکنیکی نازرکی نہ ایوک ءَ دستونک ءِ ظاہری بالاد ءَ رژناہ کنت، بلکیں ایشی ءِ اندری زیبائی ءَ ہم ودینیت۔ آئی ءَ شئیر ءِ جمالیاتی رنگ ءَ مدام درآرگ ءِ کوشست کتگ۔ ٹپاں شودیت ءُ تہنائی ءَ بار داں، عاشقی آپ ءُ گوات ءِ وڑا کار داں۔ سرمگیں دیدگی ءِ طلب ارس بی، ہالی ئیں کدہے شینکاں بیہار داں۔ من منیر شادہانی نوانا کتگ، غم منا مشکلیں ساہتاں کار داں۔ وفاداری تئی چو دشت ءِ پلکاں، رجانیں چوٹہ ءُ ریش ءُ بروتاں۔ قراریں شہر ءِ شورینیت واباں، قراریں شہر ءِ شورینیت واباں، تئی زیبائی ءَ مرگ ماں پاداں۔ منیر ءَ وتی دستونکانی تہا گوستگیں عہد ءُ زمانگ ءِ کسہانی تہا نوکیں رنگ ہوار گیتکگ ءُ زبان ءُ بیان ءِ جہلانکیاں چہ وانوک آژناگ کتگ۔ منیر مومن ءَ وتی دستونک ءِ آدینک ءِ تہا سربری جوزگ ءُ ہرکسوئیں عشق ءِ سیادیانی عکس کشی ءِ بدل ءَ محبت ءِ جہلانکی ءُ شاہگانی ءَ را گرانقدریں ازمی سما ءِ ہواری ءَ دیما آورتگ۔ منیر ءَ دستونک ءِ روایتی ءُ لس لبزاناں شاہگانی ءُ نوکیں ماناہانی پژدرے بکشاتگ۔ ادا سیل کن ات۔ چو کہ سنجے بجیت بلور ءِ تہا، چو کہ سنجے بجیت بلور ءِ تہا، دروگ بندیت تہ باز زیبا بی۔ چد ءُ پیسر دروگ بندگ ءِ سنج ءِ بجگ باریں چیچ رندا دگہ دگہ شاعرانی کرا گوشگ بوتگ، بلے ادا چٹا نوک انت۔ مئے کرا دستونک ءِ ہیئت یعنی فارم ءِ گواچنی آشوبی تجربگ سلہیں دستونک، بزاں آزات غزل ءِ رنگا بندات ءَ غنی پرواز، صبا دشتیاری ءُ پدا منظور بسمل ءَ کتگ۔ انچو کہ ایدگہ لبزانکانی تہا سلہیں دستونک وتی کشک ءَ چک ءُ پدا انت ءُ دیما شت نہ کنگا ایں۔ ہمے حسابا ماں بلوچی لبزانکا البتہ منظور بسمل ءِ سلہیں دستونکانی رندگیری بازیں ورنائیں شاعری ءَ کتگ ءُ کنگا انت ہم، بلے گوں کنٹیں رواجاں۔ بلے منیر کرا دستونک ءِ تہا ہیئت ءِ تجربگ یک دو مستزاد دستونکا چہ ابید باز کم گندگ بی۔ البتہ منیر کرا رد ءُ پیشرد ءِ پابندی ءَ چہ گیشتر شئیر ءِ ہیال ءِ جہلانکی ءُ شاہگانی گیشتر ارزشت دئیگ بی۔ زمانگ گوں وتی تیزیں گاماں دیما روان ایں۔ سائنس ءُ ٹیکنالوجی ہم بنی آدم ءِ بازیں ہیال ءُ لیکہاں رد کنان ءَ وتی کشک ءَ گیشینان ایں۔ ہما چیز کہ گوست ءِ زمانگ ءَ پہ بنی آدم ءَ وابی ءِ دروشم ءَ بیتہ، مرچی سائنس ءُ ٹیکنالوجی آئی ءَ راست کنان ایں۔ نہ بوتان وتا بوتن ءِ رنگ ءَ رجان انت، پگر ءُ لیکہانی دنیا آشوبی زد ءَ آہان ءُ نوکیں دنیا ءِ تہا سرکشان انت۔ اے گپ ءِ تہا ہچ شکے نیست کہ سائنسی سازین ءُ نوک نوکیں چیز بنی آدمی زند ءِ تہا بدلی آران انت ءُ اشانی تہا شاہگانی آہان انت۔ بلے ہمے سائنسی آشوب ءَ بنی آدم یک عجبیں بے تاہیری ءِ تہا دور داتگ۔ مرچی پگر ءُ لیکہانی سرا یک وہم ءُ شکی ءَ ساہگ کتگ۔ چوشیں جاورانی تہا کہ ہستیں دمان ءُ ساہتانی باروا چیزے گوشگ مشکلیں، باندات ءِ باروا کجام ہم گپی ءِ پیشگوشی کنگ وتی دل ءِ وش کنگ ءَ ابید دگہ ہچے نہ انت۔ ءُ پدا لبزانک ءِ آئی ءِ کجام ہم تہری ءِ باندات ءِ باروا گوشگ ءُ زانگ ہم مشکل ءُ گران انت۔ بیت کنت کہ مرچی ما ہمے لبزانکی تہر یعنی صنف ءِ باروا کہ جیڑگا ایں، باندا بدل بیت کنت کہ آئی ءِ جند مہ مانیت۔ بلے ہمے وڑا ہستیں عہد ءِ ہمک گپ ءِ سرا لبیک کنگ، نیستیں عہد ہما عہد کہ انگہ نیاتکگ، چرآئی ءَ وتا سندگ ءُ جتا کنگ انت۔ ہمے نکتہ یا ہمے جاگہ انت کہ چہ ہمدا سائنس ءُ لبزانک ءِ کشک جتا ءَ باں۔ لبزانک ہستیں عہد ءِ پابند نہ انت، اے ہستمان ءُ نیستمان ءُ دیستگین ءُ ندیستگین دنیا ءِ نیمگ ءَ سفر انت۔ بلے ما اگاں پارسی ءُ اردو لبزانک ءِ نیمگ ءَ نگاہے شانک بدئیں تہ اے گپ چو روچ ءَ پدر بیت کہ ماں لبزانک ءِ تہا دستونک ہما یکیں صنف انت کہ اینچو چست ءُ ایر ءُ گیش ءُ مانگیشانی تہا آئی ءَ وتی بستار برجاہ داشتگ۔ ءُ ما اے گپ ءَ ستک گوشاں کہ منیر ءِ دستونک پہ نوکیں پدریچ ءَ کشک رند انت ءُ پہ باندات ءَ نمیرانیں چیدگ مان انت۔ اللہ ءِ میار ئے۔